فبدأ بأوعيتهم قبل وعاء أخيه ثم استخرجها من وعاء أخيه كذلك كدنا ليوسف ما كان ليأخذ أخاه في دين الملك إلا أن يشاء الله نرفع درجات من نشاء وفوق كل ذي علم عليم. نی بندات کت آئی ءَ بزاں یوسف ءَ آہانی سامانانی پٹگ چہ وتی برات ءِ ساماناں پیسر، پدا درے کت آ آپواری چہ وتی برات ءِ ساماناں۔ ہمے پیما ما تدبیر ءِ زانت دات یوسف ءَ۔ بادشاہ ءِ قانون ءَ آئی ءَ وتی برات گپت کت نہ کت، بلے ہرچی کہ اللہ بلوٹیت۔ ما برز کنیں درجہاں ہر کسی کہ بلوٹیں، و ہر زانتکار ءِ سرا دگہ مستریں زانتکارے ہست۔ قالوا إن يسرق فقد سرق أخ له من قبل فأسرها يوسف في نفسه ولم يبدها لهم قال أنتم شر مكانا والله أعلم بما تصفون. گوشتش کہ اگاں اشیا دزی کتگ، گڑا اشی ءِ یک براتیا ہم چد و پیش دزی کتگ۔ یوسف ءَ اے ہبر وتی دل ءَ داشت و آہانی دیما ظاہر نہ کت و گوشتی دل ءَ کہ شما سکیں سلیں مردم ات و اللہ شر سرپد انت ہرچی کہ شما بیان کن ات۔